صراحة كمان بدي اسمع من وليد قبل ما اكمل حكي، لانه جولي، فهد ووليد ثلاثتكم صار عندكم مشكلة. لا، بالنسبة للمشكلة اقدر اضيف صارت إيه. انا بس واخوي. في تعدي واضح لقوانين البرنامج. صارت وراء الكواليس. أكيد. شو رأيك فيها؟ انا مو قواد هنا خوش، مو قواد انا خوش. لا لا، مو قواد، لا تعيدها بعد. هوب شباب، بعد خلاص، مش هيك. انا مو قواد، انا فوت انا. زين. عود عود عود. اقسم بالله اذا تعيدها بعد ادمرك خوش. فهد. قواويك، انا مو قواد. خلاص، اطلع اطلع. شنو اخذ شو اسمه واخذها خلاص. منك؟ ابعد ابعد، اطلع لفوق انت، اطلع لفوق، خلاص، شو بكم؟ لا لا، ما انا مو شيء. فهد فهد. فهد فهد، لا لا، فهد فهد، خلاص، فهد فهد. فهد. انا مو قواد، انا متحمل واقف اشرنا، احنا ما عندنا واحد ياخذ منها مريه، عرفت؟ غلط، كنا بني ادم ونغلط. انا قدمت اعتذاري، الاعتذار من شيمة الرجال. احنا ما عندنا هيك يعني انه واحد. المشكلة؟ سبب المشكلة انه يعني حاول يغير تيمه، حاول يغير تيمه. مين كان بده؟ صابرين، واحنا ما عندنا هيك شيء اصلا، احنا ما عندنا هيك شيء بالعراق، يعني هاي بظهري اعتبارا، احنا ما نسمح لها شيء. هلا انت بدك صابرين ولا سلمى؟ احترت انا والله. صابرين. ايه. لأنه انت مع صابرين ولا مع سلمى؟ هو مع صابرين.